السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. ما گوستگی مجلس ءَ سورۃ الکہف ءِ، انچو شما زانے، لہتے فضائلانی بارہ ءَ ہبر کتگا و ہمے ڈولا یک پورئیں تصورے داتگا کہ سورۃ الکہف ءِ مہم تریں موضوع چیاں و سورۃ الکہف چی چیز ءِ بارہ ءَ ہبرائیں۔ و ہمے ما گوشتگا کہ سورۃ کہف ءِ مستریں چاریں مہمیں موضوع ہمیشاں کہ ہمے دنیا ءِ توکا مردم ءِ سرا آزمائش گرگ باں کہ چکاسگ بنت انسان چار مزنیں فتنہ آں، یکے دین ءِ فتنہ و دومی مال ءِ فتنہ و سیمی چیے؟ علم ءِ فتنہ و چارمی مزنی ءِ، بادشاہی ءِ و حاکمی ءِ و مزنی ءِ۔ اے چاریں فتنہ انسان ءِ سرا کاینت دنیا ءِ توکا۔ اے درستاں یک ہنچو ما گوشتگا، یک قصہ اللہ سبحانہ و تعالی آرتا سورۃ الکہف توکا۔ و ما، من خیال ءَ ما گوستگیں درس ءَ ما ذکر نہ کتگا سورۃ الکہف ءِ سبب نزول ءِ سبب چی؟ چی اللہ سبحانہ و تعالی سورۃ الکہف نازل کتا؟ چی نازل بیتا؟ انچو کہ ابن کثیر رحمہ اللہ ذکر کنت وتی تفسیر ءَ و دگہ لہتے مفسر کہ قریش کافر وہدے نبی صلی اللہ علیہ وسلم آیاں دعوت دنت، گڑا قریش کافر وت ما وت ءَ روچے شور باں، گوشنت بیائے ما رویں یہوداں جست کنیں۔ چہ یہود اہل کتاباں نا، و عرب کہ بیتگاں، قریش کافر یا عرب بیتگاں، اے اہل کتاب نہ بیتگاں، اصلا ابراہیمی دین سرا بیتگاں، رندا اشاں وتی دین بدل کتا، شرک و چشیں بت آرتگے، بتانی عبادت کتگے۔ نی مزنیں ہمے کہ سردار بینت قریش ءِ، گوشنت بیائے ما رویں یہوداں جست کنیں۔ یہود اہل کتاباں۔ و ما جست کنیں کہ محمد راست گوشی پیغمبرے، اگہ دروگ بندیت۔ گڑا شور بینت و رونت یہودان مستران کرا جست کننت محمد بارہ کہ بیا مئے توکا چشیں مردمے در اتکا نام تے محمدے و پیغمبری دعوایا کنگائیں۔ شما چے گوشے؟ شما اہل کتاب ئے، اے راستیں یا کہ دروگ بندے؟ گڑا ادا یہودان ہمے عالم کہ مستر بینت، احبار بینت، اے قریش کافراں گوشاں، گوشتے محمد ءَ سئے چیز جست بکنے۔ اگاں اشانی جوابے دا، ابزاں پیغمبرے، اگاں اشانی جوابے نہ دا، ابزاں دروگ بندے۔ گوشتے اولی جست ہمے بکنت ہے، نوجوانانی قصہ ءَ، یک زمانگی ءَ لہتے نوجوان بیتا، اشانی یک عجیبیں قصہ ہستیں، اشانی قصہ چی ہے؟ و دومی گوشتے یک مردی بارہ جست بکنے، آ زمین مشرق و مغرب ءَ درستاں شتا۔ اشی یک عجیبیں قصہ ہستیں، اے کئیں؟ و سیمی گوشتے آئی جست بکنے روح بارہ ءَ۔ ارواح، ارواحی مردمے روح، گوشتے روح بارہ جستی بکنے۔ اے سینانی جستی بکنے، اگاں شمارا جوابی دا، آ بزاں، علیکم السلام ورحمۃ اللہ۔ گوشتے اگاں اے سینانی جواب شمارا محمد دا، بزاں پیغمبرے، اگاں اے سینانی جوابی دات نکو، آ بزاں دروگ بندی۔ گڑا ہمشی کاینت قریش ہمے کافر و مستر، نبی صلی اللہ علیہ وسلم کرا ہمے سئیں جستاں کننتی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے باندا من شمارا جواب دیاں۔ و نگوشی انشاءاللہ۔ گڑا دومی روچ گوزی وحی نازل نبیت نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ سیمی روچ گوزی ہمے ڈولا داں 15 روچ نبی صلی اللہ علیہ وسلم سرا وحی نازل نبیت۔ گڑا دا قریش کافر گل بیتا، مشرک سردار کہ محمد دروگ بندی۔ گڑا 15می روچا اللہ سبحانہ و تعالی سورۃ الکہف نازل کو و ہمے قصہ درو بیان کتا۔ اے ابن کثیر ذکر کنتے رحمہ اللہ، دگہ لہتے مفسرین کہ سبب سورۃ الکہف نازل بیگ سبب ہمیشی ہمے سئیں جستاں۔ من لوٹاں مختصر گارے واجہانی ہمے قصہ ءَ بکناں تاکہ ما بسمجھیں ابری قصہ ءِ جندا، رندا گڑا ہمے آیتاں وانیں و آیتاں ترجمہ کنیں۔ اے نوجوان بینتیں یک قومی توکا، پیسریگیں زمانگا نوجوان بینتیں یک قومی توکا، اشانی قوم بت پرست باں۔ اشانی قوم بت پرست باں، بتانی عبادت کناں۔ بلے اللہ سبحانہ و تعالی ہمے نوجوانانی دلا، ورنایانی دلا دنت کہ شمئے قوم گمراہ اَں۔ اے بتانی عبادت کنگایاں، بتانی بندگی کنگایاں و اے جائز نہیں۔ بندگی مردماں اللہ کنگی ایں۔ اے زاننت کہ مئے قوم گمراہ اَں۔ او اے وتی قوم توکا ہوں گوشنت مزنیں مردمانی چوک باں۔ یعنی غریب نہ باں، مزنیں مردمانی چوک باں۔ و اشانی یک بادشاہی بیتے، مردماں دعوت دنتے ہمے بت پرستی نیمگا۔ و اشانی سالہ یک روچے مقرر بیتے، عید بی اشانی۔ اے در کاینتے بازارا وتی، بازارا چی ڈن، وتی شہرا ڈن، رونتے وتی بتانی عبادتا و دگہ ہرچی کہ وتی اشانی رسم و عبادت ہستا ہمودا کننتے۔ و اے نوجوان وت ما وتا ملاقات کننتے۔ سبحان اللہ، انچو اتفاقاً یا روچی در کے یکے ہمشان چہ رو درچکی چیرا نندی۔ و دومی بی کہتے ہمے ڈولا ہمے جاگہ نندی۔ سیمی دو مچ باں، ہمدا ہمے نوجوان ہمے ورنا۔ نی یک دومی کے حالا صحیح نہ ہاں۔ یک دومی کے حالا صحیح نہ ہاں، چیا اتکا دا نشتا، اشی دل توکا چی ہستیں۔ وہدے کہ اے مچ بانی گڑا یکے ہمشان چی پاید کہ گوشتے شمار ادا اتفاقاً درا اتکگے ہور بیتگے، شمے دلا لازم چیزے ہا۔ شما وتی ہبراں بکنے۔ گڑا یکے پاد کہ تو ہمے گوشی، گوشتے مئے قوم گمراہ۔ اے عبادت کنگایاں بتانی۔ بتانی عبادت کفری و جائز نہیں۔ گڑا درو وتی دل ہبرا کناں، درو اتفاق باں کہ ما بھی ہمے واسطہ ادا اتکگیں۔ گڑا اے نی چیر باں چہ وتی قوما، بلے اللہ عبادت کناں و اللہ بندگی کناں۔ و دعوت دینت مردماں۔ اشانی حال سر بیتیں ہمے بادشاہ یا اشانی ملک مسترا۔ اشان لوٹائینی وتی کرا توارش کن۔ گوشی شمار چی، شما چی عبادت کنگائے؟ گڑا اے گوشنتے کہ شما گمراہ ہے، شما بتانی عبادت کنگائے و نیست معبود برحق مگر یکیں اللہ ہیں۔ بایدے ما اللہ عبادت بکنی۔ گڑا اے مہلت دنتے بادشاہ، حاکم شانی مستریں ملک، چیزے وقتا مہلت دنتے، گوشتے بلکہ پدا واپس بیاینتے وتی دینا۔ گڑا ہمے وہدا کہ اے وہد مہلت دنتے، اے در کاینتے و تچان چہ وتی شہرا۔ چہ وتی قوما چہ تچان، چہ وتی حاکما چہ بادشاہ تچنتے وتی دین واسطہ۔ در کاینتے چہ شہرا و رونتے یک کوہی توکا گاری ہستے، ہمے گارا پترن۔ اے ہمے گار توکا وپسنتے واب کپاں ہمدا۔ ہمے گار توکا۔ و اشان چیزے وقت گوزی، اشان مردم در کایاں، ملک بادشاہ شواز کننتے، ہچ اشانی جاگہ نزاننتے، و نزانن کجا شتگاں، اشانی حال و بود و چیز درو گار بیتیں، کس نزان کجا بیتاں و کجا شتاں۔ چیزے وقت رند و پاد کایاں وابا۔ وابا پاد کاینت، وت موتا ہبر کناں، گوشتے، مارا چنچو وقت بی انی ما وپتگیں ادا اے گار توکا۔ گڑا یکے فرمائنی، گوشتے، بلکہ یک روچے مارا بیتے، یا کہ یک روچے کم، گوشتے، ما بلکہ صحب ٹیم بات کگیں وپتگیں، ہنی بیگاہیں۔ گڑا وت موتا ہبر کناں، گوشتے، شریں یکے شمارا چہ در بیتے، اے کلداراں بزیرتے، اے زراں بزیر، برو مئے واسطہ وراکی چیزے بیاریں و شدیگیں۔ بلے ہمے ڈولا برو کہ کس سہی مبی شمارا مگندنتے۔ شہر مردم شمارا مگنداں، کس شمارا پجا میاری، مگندیت، ہمے ڈولا برو، کس شمئے حالا سہی مبی۔ اگاں شمئے حالا سہی بیتاں و مارا دستگیر کتے یا کہ مارا سنگسار کننتے، اگاں مارا پدا وتی دینا وتی مذہبا براں، گڑا ما گمراہ بئیں۔ گڑا ہمیشاں چہ یک مردے، ہمے نوجواناں چہ یکے در کیتیں، روتیں شہر نیمگا کہ من ورگی چیزے کاروں۔ اے وہدے کہ شہرا رسیتیں، چاری شہر بدل بیتا۔ آ پیسرگیں بازار نہ ہاں، آ پیسرگیں جاگہ نہ ہاں، آ پیسرگیں مردم نہ ہاں، و آ پیسرگیں لباس نہ ہاں۔ چنچو اجیال شتا، باریں چنچو جیل شتا، جنریشن باریں چنچو شتا، چنچو قرن گوستا۔ اے حیران بی۔ اے بلکہ تے ہمدا ہمے جاگہ کہ ورگ بہا کنا، ہمے دکانی یا کہ ہوٹلی بیتے۔ اے گوشی، مارا ورگ، من ورگ بدے۔ آ ورگ داں، اے در کن ہمے وتی کلداراں دنتے۔ اے حیران بی۔ ہمے کہ ورگ بہا کن حیران بی۔ گوشتے، اے چی آں؟ اے گوشی، زراں، کلداراں۔ گوشتے، اے چطور کلداراں؟ اے و ظاہری کہ اے دیرگیں یک وقتی خزینتے بلکہ تئی کرا ہستیں۔ آ گوشی، اناں، اے کلدار من گونا۔ گوشی، اناں، تئی حبر، شمارا ترا لازم حبرے ہا، تو خزانتے چیزے جاگہے دیتگے، دیتا دیرگیں کلیں۔ اے گڑا ہمے زیرنتے، ہمے نوجوان برنتے، اے وقت بادشاہی کرا۔ آ بادشاہ و شو، چچو وقت گوستا۔ اے ملک بادشاہی کرا برنتے، نوکیں، اے بادشاہ جستی کن۔ گوشی، ترا چی، تو کجا چہ اتکگے؟ اے کلدار ترا گون ء، ترا کجا چی، ترا خزینتے چیزے تو دیتا؟ اے نی وتی قصہ ء کاریت نوجوان۔ گوشتے، بیا ما اے ڈولا ما تتکگیں، شتگیں گارا وپتگیں۔ زی یا کہ مرچی صحبہ نی ما در اتکگا، اتکگاں وتی وراکی زیرگا۔ گڑا اے گوشاں، گوشتے، شمئے قصہ ء ہنی 300 سال گیش گوستا۔ چہ قصہ معروفیں قصہ بیتا آ بازارا۔ کہ یک وقتی ء چشیں کیسے بیتا، اے ڈولیں نوجوان بیتگاں، اے تتکگاں، وتی قوم اش یلو کتا، شتگاں۔ بلے گوشنت اے وقت انچو مگو، اے وقت حاکم نی مسلمانی بی۔ اے وقت حاکم مسلمانی بی۔ لہتے گوشنت کہ نبی عیسی دین سرا بیانتے، نصرانیہ سرا بیان۔ بلے ابن کثیر ہمے ترجیح دانتے وتی تفسیرا، گوشی انا، ایشانی قصہ چی ظاہرے، اے چہ نصرانیہ دینا چہ ہنگا پیسر بیتگاں، چہ نبی عیسی پیسر بیتگاں۔ ابن کثیر رحمہ اللہ ہمے ترجیح داں۔ گڑا ہمے ملک بادشاہ و ہمے مردم اے نوجوان گوشن، شری مارا بر، ہمے گارا مارا پیش دار۔ اے گڑا اشی ہمراہ بینتے، رونتے ہمے گار کرا۔ اے نوجوان گوشی، صبر کنے، ابن من پتراں گارا۔ اے پتریتیں گارا وتی ہمراہین کرا، قصہ گوشیت بیا، قصہ اے ڈولائیں۔ گڑا ہمدا اللہ سبحانہ و تعالی اشان سر موت نازل کن، اے ہمیدا ہمے نوجوان وفات کننتے۔ ادا وفات کننت اے نوجوان، گڑا وت ما وت ہمدے مردم اختلاف باں، ہمے کہ موجود آں، لہتے گوشنتے بیا ایشانی سرا ما لوگے بندیں، و لہتے گوشنتے بیا ما ایشانی سرا یک عبادت گاہے، سجدہ جاگہ یا کہ مسیتے بندیں۔ و اے آیتاں درستاں اللہ سبحانہ و تعالی تفصیل ذکر کنتے اے آیتاں توکا۔ گڑا اے مختصر قصہ اصحاب الغار یا کہ اے غار واجہانی قصہ ہمے ڈول بیتا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیت آیتا، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ اللہ فرمانی گوشتن تو حیال کنے کہ گار اے واجکارانی مئے قدرت یک عجیبیں نشانی۔ گوشتن ایشانی قصہ بزاں مئے قدرت یک عجیبیں نشانی۔ مخاطبہ کنگے کیا؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ ادا گوشگیں، گوشتن بزاں اے عجیبیں نشانی نہیں، مئے نشانیان توکا چی اے قصہ چو مستریں نشانی ہستیں۔ بزاں اے قصہ تو تعجب مبے۔ چہ اللہ سبحانہ و تعالی آسمان جوڑ کتگاں، زمین جوڑ کتا، روچ و استار، ہرچی کہ مخلوقات ہستاں، اشانی قصہ چہ عجیب تر۔ گوشتے، یعنی اے قصہ چہ شما تعجب مبے۔ اے حقیقتیں قصہ و عجیبیں، اے اللہ قدرتیں عجیبیں نشانی نہیں۔ اللہ نشانیاں توکا مستریں نشانی ہا۔ فرمائنے اللہ سبحانہ و تعالی، اذ اوى الفتية الى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا۔ گوشتے وہدے کہ لہتے نوجوان شتاں پناہش زو گارا، شتاں پناہش زو گارا و توارش کو اللہ سبحانہ و تعالی، گوشتے، اے مئے پروردگار، وتی نیمگا مارا رحمتی بدے، وتی نیمگا رحمتاں مئے سرا نازل بکن و مارا آسانی بزاں مئے کاراں آسان بکن۔ ادا منی دوستاں بچارے، اولی چیز چیے؟ نوجوان اتاں، شباب اتاں، ورنا اتاں۔ چونائی دعوتانی قبول کنوک گیشتر کیاں؟ ورنایاں۔ چہ کماشانی مشکلے۔ نبی صلی اللہ علیہ وسلم اگہ تو دعوت بچارے، صحابہ کرام درو کسانی صحابہ بیتگاں، ورنا نوجوان بیتگاں، و لہتے سک کسان بیتگاں عمرہ۔ چہ بلوچی ءَ گوشاں پیریں کپوت رامگ نہ بی نا۔ یعنی پیریں مردم آ کہ یک عقیدہ یے سرا، یک مذہبی یے سرا مزن بیتا، 50 سال نی، 60، 70، گران آئی عقیدہ بدل کنگ۔ بلے نوجوان انا، گیشتر قبول کننت نوجوان۔ ادا ہمے واسطہ اللہ گوشگائیں، یعنی اے نوجوان اتاں۔ اشاں منی دوستیں، شما ادا بچارے، نوجوانی دعوت قبول کو، ہنچو کہ صحابہ کرام نبی صلی اللہ علیہ وسلم دعوت قبول کتے۔ و مستریں توفیق منی دوستاں ہمشیں، اولی چیز اللہ دعائی لوٹگ۔ چہ ہدایت کئی دستائیں؟ اللہ سبحانہ و تعالی۔ اے نوجوان توار کو شتاں گارا، اسباب زرت، اسباب کتنت، تتکاں وتی قوماں چی دیر بیتاں، شتاں گارا داخل بیتاں و دعا اش کو کہ یا اللہ، یا مئے پروردگار، تو وتی نیمگا مئے سر رحمت نازل بکن و مئے کاراں آسان بکن۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، فضربنا على آذانهم في الكهف سنين عددا۔ اللہ فرمانی، گوشتہ ما اشانی گوش ٹپتاں۔ اشانی گوش ٹپتاں، اشی معنی ہمشی ما واپینتاں گارے توکا چیزے سالا۔ گوش ٹپتاں، علماء چیا گوشنتے، چہ مردم وہدے کہ وپسی چمی بند بان، ہچ نگیندے، اگہ دیمے چیزے بگوزی نگیندے، بلے گوش اش کنانا۔ اللہ سبحانہ و تعالی فرمانی گوشتے، اشانی گوش ما ٹپتاں تاکہ ہچ اش مکناں و پاد میاینتے۔ ہمے واسطہ اللہ گوشگائیں، گوشتے اشانی گوش ما گوڑا ٹپتاں گارے توکا چیزے سالا۔ اے اللہ سبحانہ و تعالی ہنچو ما گو واب گیتکاں ہمے گارے توکا چیزے سالا۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا۔ اللہ فرمائنی گوشتے پدا ما اے رندا پاد کتاں تاکہ بچارے ما اے دوئیں ٹولیاں چی کئے شتر زاں، کجام ٹولی شتر زاں کہ اے چنچو وقتا جلتاں گارے توکا۔ چنچو وقتا بچتاں یا کہ نشتاں یا کہ جلتاں گارے توکا۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمائی، نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى۔ اللہ فرمانی گوشتے ما راستیں قصہ بیان کنیں گوں تو۔ نبی صلی اللہ علیہ وسلم مخاطبہ کنگئیں کہ ما راستیں قصہ اشانی بزاں بیان کنیں گوں تو۔ انہم فتیہ، اللہ فرمانی گوشتے اے ورنائے تاں، اشاں وتی پروردگار سرا ایمان آرت و ما زیادہ اشاں پدا رہشونی کو اشانی و اشاں ما ہدایت دات۔ بچار منی دوستاں، اللہ چی گوشگائیں ادا؟ گوشتے آمنوا بربہم وزدناہم ہدا۔ گڑا اولی چیز ترا کنگی ہے۔ لہتے مردماں تو گوشے پلانی تو چیا نماز نہ وانے، پلانی تو چیا مثلاً حرابیں کار کنگائے، تو چیا حرام ورے، گوشتے اللہ پنا ہدایت بداں۔ اللہ ترا ہدایت داتا، یہ قرآن یک ہدایت ہے۔ اللہ قرآن نازل کتا، قرآن یک ہدایت ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم اللہ دیم داتا یک ہدایت ہے۔ اللہ پرشتہ را نہ داتی دستا نگی ترا نہ با۔ انا، ہدایت اللہ ترا پیش داشتہ، تچکیں راہی پیش داشتہ، غلطیں راہی ترا اللہ پیش داشتہ۔ تو وہدی کہ ایمان بیارے، تو کوشش بکنے تچکیں راہ بروے، نی گڑا اللہ ترا مدد ددا۔ اللہ چی گوشگئیں؟ گوشتے، آمنوا بربہم، گوشتے، ورنائے تاں وتی پروردگار سر ایمان آرتے، ما زیادہ آئینی رہشونی کو، آیا ما ہدایت دا۔ گڑا مردماں وتارا کنگی۔ ترا ہمے راہ سرا روگی نی، گڑا اللہ ترا توفیق داں۔ تو ہنی لوگا بنند، تو بگو انا آخری تنہا 26 ءَ برو بینکا بجن۔ باریں زر در کے، اگہ انا بگو من تنہا گا۔ بو واپس لوگا۔ روزیگ بھی اللہ سرائیں نا۔ تو گوشے ہدایت اللہ سرائیں، گڑا روزیگ بھی اللہ سرائیں۔ بو واپس لوگا 26 ءَ وتی بسام باہ، ہاں؟ برو بینک دپا بجن باریں چہ در کے، اگہ انا۔ روزیگ وہ اللہ دے اوکے۔ تو ہر روز سیر روچ صحبہ پاد کائے۔ اگاں ریش سائے لوٹو، وتی ریشاں سائے، و سمبہے کہ لیٹ من مباں، شپا محلہ وپسے، درستیں اسباباں کنے۔ چیا؟ روزگے واسطہ۔ تاکہ من 26 ءَ برواں، بینک ءَ بجناں، گڑا چیزے در کے۔ اے ہمے ڈولا۔ اسباب تر زیرگی۔ ترا ہدایت راہ روگی نی، گڑا اللہ ترا ہدایت دا۔ تو لوگا بوس بگو اللہ من روزی گدا۔ اللہ اسباب کتگا۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمائنی، وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا۔ اللہ فرمائنی، گوشتے ما اشانی دل مہر کتاں، اشانی دل ما مضبوط کتاں۔ چہ دل مضبوطی لوٹی۔ وتی دین اشاں وتی قوم در یلو کنگی ایں، اشاں وتی مذہب وتی قوم یلو کنگی ایں، اشاں وتی ملک درائیگی ایں، اشاں سرا بلکہ ہرچ ڈولیں حالت کہ اللہ فرمانی گوشتے ما اشانی دل مضبوط کتاں۔ اذ قاموا، گوشتے وہدے کہ پاد اتکاں، و گوشتے کہ مئے پروردگار زمین آسمانانی پروردگاری۔ ادا گوشتے پاد اتکا، منی دوستا بچارے حرکت لوٹیتے۔ ترا پاد اتکاں اللہ فرمائنی۔ نہ وپتگاں جاگہ کہ من اللہ ہدایت بداں۔ انہ پاد اتکاں۔ و علماء لہتے گوشن گوشتے ادا پاد اتکاں معنی ہمشی کہ اولی رندا ہما کہ کافریں بادشاہ اشانی ہستا، آئی دیما پاد اتکاں اوشتاتاں گوشتے مئے پروردگار زمین و آسمانانی پروردگارے، مئے معبود ہما ہی، ما شمئے معبوداں قبول نہ کنیں۔ گڑا پادائیگ لوٹیتے ترا۔ اسباب ترا زیرگ لوٹاں۔ فرمائیتی، لن ندعو من دونه الها۔ گوشتے ما توار پر نہ کنیں مگر اللہ دگہ معبوداں۔ لقد قلنا اذا شططا۔ اگاں ما دگہ معبود بغیر اللہ توار بجنیں یا کہ آئینی عبادتا بکنیں، ما بزاں یک مزنیں بدیں حبرے کتا۔ ایشیا چہ وہ مستریں بدیں حبر نیستیں کہ تو دگہ معبودے جوڑ بکنے کہ آئی عبادت و آئی بندگی بکنے۔ فرمائنی اللہ، هؤلاء، بزاں مئے ورنایاں گو، هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا۔ اللہ فرمائنی ہمیں ورنایاں گو گوشتے اشاں مئے قوم کہ اشاں جوڑ کتا وتی واسطہ مگر اللہ دگہ معبود۔ گوشتے پرچا ای نیارنت دلیل وتی ہمے معبودانی سرا؟ شما مئے قوما شما دگہ معبود جوڑ کتا، دگہ معبودانی شما عبادت کنگائے، بندگی کنگائے، آیاں توار جنگائے۔ گوشتے شما گڑا پرچا دلیل نیارے ہمے معبودانی سرا؟ اے معبود کہ شما جوڑ کتگاں گڑا دلیل بیارے۔ فرمائنی، فمن اظلم ممن افترى على الله كذبا۔ گوشتے آئی چی گڑا کئی مستریں ظالم و کئی مستریں گناہگار کہ آ اللہ سرا دروگ بندیت۔ بزاں اشاں اے وت جوڑ کتگاں، اللہ نہ گوشتہ کہ اشانی عبادت بکنئے، اے اللہ سرا دروگ بندگایاں و آئیا چی ظالم تریں، آئیا چی مستریں گمراہ نیستیں، آ کہ اللہ سرا دروگ بندی۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمائنی، وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا۔ اللہ فرمائنی، گوشتن وہدے شما یک کر بیتے، کیا گوشگائیں اللہ؟ ادا قصہ یا کرگئے نوجوانی، گوشتے وہدے شما یک کر بیتے ہمیں نوجوانا، شما یک کر بیتے چا وتی قوما و چا وتی قومانی معبودا، فأووا إلى الكهف، گڑا بروے گارا، داخل ببے گار توکا، اللہ ساہیل کنتے وتی رحمتاں شما سرا۔ و شمئے اللہ شمئے کاراں آسان کنت۔ خیال بکنے منی دوستاں، ہنچو گوشتگا، ہنچو تفسیر کیتے و لہتے آیتاں بھی دا اشارہ و دلیل ہستے کہ اے سیریں مردمان چکتاں۔ اللہ دا چی گوشگا؟ گوشتے وہدی شما وتارا یک کر کو، شما وتی قوم یلو کو، شما اشانی معبود یلو کتاں، گڑا برو گارا داخل بے۔ گار وقت تنکیں جاگہے، یک تہاریں جاگہے، یک ترسناکیں جاگہے۔ اشاں وتی قوم یلو کتاں، اشاں وتی محل یلو کتاں، اشاں وتی درو یلو کتاں۔ چی واسطہ؟ تتکاں وتی دینا، وتی دین واسطہ، وتی دین زرتے و درتکاں چہ وتی میتگا، چہ وتی مردماں، چہ وتی دینا درستے یلو کتاں۔ ادا منی دوستاں، ہمے واسطہ ما گوشگا اے قصہ اتکا، انسان کدی کدی چکاسگ بیتیں وتی دینا۔ باز مردم ہستیں، آئی قوم بلکہ مسلمان نہ ہاں، آئی بلے وہدے کہ وانتا مسلمانانی گوما زندگی کن، مسلمانانی ملک اتکا، آ نی زانتے کہ حق ہمیشی، حق دین اسلامی، منا وتی دین یلو کنگی، بلے کم مردمے آ دینا یلو کت کن وتی مات پتانی۔ بلے زان، باز مردم زاننت کہ مئے مات پت گمراہ ہاں، مئے پیریں گمراہ بیتگاں، بلے دین یلو کنگا یک مزنیں جہادی لوٹی۔ ادا انسان اللہ سبحانہ و تعالی چکاسی۔ و صحابہ کرام منی دوستاں بچارے وہدے کہ دعوت قبول کتے چی ڈولا کافراں عذاب کتاں۔ قریش بلال رضی اللہ عنہ بیتا چی ڈولا عذاب کتگے، بستگے سادے گٹا نیم روچا صحبہ گرما کشان کتگے، مزنیں سنگ لاپ سرا ایر کتگے۔ عمار بن یاسر ہمے ڈولا، عمار بن یاسر پت یاسر شہید کنگ بیت۔ و ماتی کئیں؟ سمیہ، سمیہ شہید کنگ بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم دیما رسول اللہ گوستہ دیتگیں اشاں عذاب کنگایاں قریش کافر، بلے ہچ کت نکتگا رسول اللہ۔ کم رسول اللہ وتا دگہ چیزے صحابہ آئی گوما مسلمان تا ہچ کت نکو۔ وہدے دیتے اے ڈولا عذاب بیگاں، چی گوشتے؟ تو صبرا آل یاسر فإن موعدکم الجنہ۔ گوشتے صبر بکنے آل یاسر، شمئے جاگہ بہشتے۔ ہمے ڈولا جتنت نبی صلی اللہ علیہ وسلم صحابی شہید کتنت، گڑا ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا کہ ہجرت بکناں، کجا برواں؟ حبشہ۔ حبشہ گڑا شتاں صحابہ کرام۔ پدا اتکاں، پدا دومی رندا ہجرت کتے، شتاں حبشہ شتاں۔ چیا؟ اے ہمے نوجوانان ڈولا وتی دین زرتے و تتکاں۔ وتی دین واسطہ، وتی دین۔ چہ مستریں منی دوستاں، تئی بنی مال انسان مستریں دین ہے۔ دنیا ہرچ ڈولیں خسائر اگہ تاوانی مردم ببیتیں، آئی تو بلکہ پدا واپس کت کنے، لیکن اگہ دین مردم شو گڑا چی بچی مردم؟ اللہ ترا پیدا کتا ہمیں دین واسطہ، ہمیں اسلام واسطہ۔ اللہ فرمائن، "ولا تموتن الا وانتم مسلمون۔" اللہ گوشتے، "ممرے مگر اسلام حالتا۔" گڑا ہمیں چیز واسطہ مردم باید جہاد بکن۔ او ادا یک مسئلہ منی دوستاں کہتے، ہمیں مردم کہ زندگی کننتے بغیر مسلمانان ملکا، کافری ملکا، اشانی حکم چی؟ ہل جائز ہے انسان واسطہ کہ بروتے بغیر اسلامی ملکا زندگی بکن؟ ہمودا لہتے روت جنین چکاں با، ہمودا زندگی کاں، کار و روزگی، روزگار چکاں ہمودا وانید۔ اے منی دوستاں چونایا یعنی سئے قسمے۔ اولی ہمشی تو ہنچیں ملکیا، اے کافری ملکیا، تو اودا وتی دین احکاما ظاہر کت نہ کنے، ادا کت نہ کنے۔ نماز ترا منع کناں، روچگی مثال ترا منع کناں، جنین حجاب نیلنتے، ادا جائز نہیں۔ آ ملکا کہ ترا منع کننت دین اسلام احکاما، آ ملک نندگی جائز نہیں، حرامی۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشتے، "انا بریء من کل من یقیم بین ظہرانی الکفار او المشرکین۔" نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے، ما آیا چی بیزاراں، ما آیا چی بری آں کہ آ روتی زندگی کنتے کافرانی ہمسائیگی کن، کافرانی ملکا نندی۔ علماء پدا فرمانینا گوشتے، اے حدیث معنی ہمشی ہیں، ہما کافرانی ملکا کہ اودا تو وتی دین احکامانی پابند بیت نہ کنے۔ تو نماز بیت، نماز وانت نہ کنے، ترا منع کناں نمازا، روچگیا ترا منع کناں، تئی چوکاں جنینا چہ حجابا منع کناں، گڑا جائز نہیں، حرامی۔ و دومی قسم علماء گوشن، انا تو روے ترا کلنتے۔ وتی دین احکاماں تو پابند بیت کنے، تئی چک جنین، مثلاً جنین چک حجاب وتی سترہ کت کننتے، بلے علماء گوشن ای مکروہ ہیں۔ گوشتے مکروہ ہیں، حرام نہیں، مکروہ ہیں۔ چیا؟ منی دوستاں، اگاں تو حقیقتاً بچارے، آ ملکاں دین سک کمزور ہیں۔ چیا؟ مسلمانی ملک نہ ہاں۔ تو تئی چک وہدے کہ ہمیں ماحول ردنت و مزن بہاں، آ چی ڈول بنتے؟ آ وتی گیشتر دینا دیر باں۔ آ وتی دین احکام پابند نہ باں۔ آ وتی ستر و حجاب جنین و جنین چک پابند نہ باں۔ او گندگائی ما۔ باز مردم و باز مارا ہنچی جست کناں، ٹیلیفون کناں تے یورپ ملکاں چی، برے امریکہ، جاپان چی ہنچی مردم ٹیلیفون کناں، من سر ٹیلیفون کتگا کیا۔ یار اندے ما امارات ہنچو اتکگا کہ من ہمودا ملاقات بیتگا بلوچے امریکی جواز نے۔ من گوشی ما اتکگاں لوٹا خلیج ءَ دا کارے روزگارے چیزے۔ من گو اے پاسپورٹ ترا گونے در دنیا تمنا کن امریکی پاسپورٹ مارا گون بی بی تو بلا، تو اتکگے دا کار شواز کنے۔ گوشتے نا۔ گوشتے آ ملک ءَ مئے چک وتی نہ۔ گوشتے ہنی منی جنکو کمو مزن ءَ، ما ہچ چش گوشت نہ کناں۔ جنک 18 سال بی، کجا روت، کجا کے، کئی ہمراہیں، چے کن، ہچ۔ آ ملکا منی دوستاں، ما ہنچو گوشتگا، جنین آدم بی من سرا باز من ٹیلیفون کناں، جست کناں، مردین بی ہمیں ڈولا۔ گوشتے آ ملکاں مردم گیشتر ہستیں، بلکہ لہتے دینا پابندہ، گیشتر آئین دین بی روتے، آئین عادت کلچر بی رواں، آئین حیا بی روتے، درست رو۔ گڑا علماء فرمانی گوشتے، اگاں تو وتی دین ءَ قائم کت کنے بی مکروہ مردم واسطہ بایدے منندیتے، چیا ماحول مردم سر اثر کنتے نا۔ تئی جندہ تو بچا، اگاں تو شریں ماحولی توکائے، تو تئی ایمان مضبوط تر بی۔ دیندارانی ہمراہ بئے، مدام روچگاں، نماز واناں، تئی دل مدام گوشی تو ہم روچگ بی، نماز بوان، قرآن حفظ بکن، علم حاصل بکن۔ لیکن اگاں تو تنہا جدا ببئے، انا کمزور بئے۔ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، انما یأکل الذئب من الغنم القاصیہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے گورک کجام پسا وارتے؟ گوشتے ہما کہ سیدی تے رمگا چی، رمگ ہورے نا، پسی کہ سیدی گورک رو ہمشی زیری۔ گوشتے شیطان ہمیں ڈولا۔ تو اگاں ہندی تئی ماحول، تو شریں ماحولی توکا ئے، درو طالب علم، درو دیندار، تئی ہمراہ، تئی ایمان پختائیں۔ تئی دل گوشی گیشتر نماز بوان، گیشتر صدقہ بدے، قرآن حفظ بکن۔ اگاں تو تنہا بئے، انا ایمان کمزور بی۔ گڑا ادا اے نوجوان اللہ سبحانہ و تعالی گوشتے درائے۔ برو گارا، یلو بکنے وتی قوما، وتی قومش یلو کتاں۔ و ہمیں قصہ شما زانے، صحیح حدیث نبی صلی اللہ علیہ وسلم، ہمیں مردہ کہ 99 ہون کو، 99 مردم قتل کو، دلائی تی توبہ من بکناں۔ گوشتے من یک عالمی سوجا بدیے، شتا یک درویشی سوج داتے۔ درویش ہمشی منی دوستاں، اللہ عبادت کن، بلے ہچ علمی نہیں، نزانتے۔ بس عبادت کن، ہچ نزان۔ اے اتک مرد کرائی، گوشی، بیا واجہ، ما 99 ہون کتا، ما لوٹاں توبہ بکناں، من توبہ قبول بی؟ گوشتے، نہ، تو گنوکے۔ اے درویش بزگا وتی زندگی بلکہ مگسکے نہ کشتا نا۔ گوشتے، تو 99 ہون کتا، تو گوشے، اللہ من بخشی، اللہ ترا نہ بخشی۔ گوشتے، نہ بخشی؟ گوشتے، نہ، زہمی کشی، شی سر بی قلم می کو۔ گوشتم، گڑا صدی نہ پورا بکن، چیا 99؟ صدی بھی پورا کتم۔ وقت گوستاں، شی دلا پدا اتک کہ من توبہ بکناں۔ گوشتے، من عالمی سوجا بدیے۔ گڑا یک عالمی سوج دئیگ بیت۔ اے شو ہمیں عالم کرا وتی قصہ ذکر کو کہ من 100 ہون کتا۔ اللہ من بخشی، من گناہ کت، انچو ہون کتا، اللہ من بخشی، من توبہ بکناں۔ گوشتے، ہو، اللہ درستیں گناہاں بخشی، تو توبہ بکن۔ بلے چیے؟ اے جاگہ کہ تو نشتگے، اے شریں جاگہ نہیں، شریں ماحولے نہیں۔ اے وتی بازار و میتگا تو یلو کن، برو پلان جاگہ، ہمودا شریں مردم ہستاں، ہمودا بنند۔ گڑا اے ہمشی در کیتیں، نیم راہ رسیتیں، اللہ شی ارواح قبض کنت۔ مریت نیم راہ۔ پرشتہ کاینت بہشت و جہنم۔ بہشت پرشتہ ملائکت گوشاں مائی بریں توبہ کتا۔ آ گوشاں نہ، جہنم پرشتہ گوشتی شی شریں کار دنگا نہ کتا، 100 ہونی کتا، مائی بریں۔ گڑا اللہ سبحانہ و تعالی دگہ یک پرشتہ ارادہ کہ تو اشانی فیصلہ بکن۔ گڑا اے گوشیت ہمیں پرشتہ اشان واسطہ شما زمین ءَ بکچ ئے، ناکو چی گوشاں؟ کچ تی۔ زمین ءَ کچ ئے۔ اگاں ہما پیسریگیں زمین ءَ نزیک ءَ کہ 100 ہونی کتا، گڑا عذاب پرشتہ ای ببراں۔ اگاں اناں ہمے نوکیں زمین ءَ روگا ایں کہ ہمدا توبہ زمین ءَ، ما ادا توبہ کناں، ہمودا نزیک ایں، گڑا جنت پرشتہ ببرنتے۔ اللہ سبحانہ و تعالی گوشنتے امر دنتے زمین ءَ، ہمے توبہ زمین ءَ کہ وتارا ایر کنز، کمو چو وتارا نزیک بکن۔ گڑا وہدے کہ کچنت چارنت، ہمے جاگہ کہ روگا بیتا ہمدا نزیک تریں توبہ زمین ءَ، گڑا اللہ رحم کن سرئی و پرشتہ بہشت زیرنت جنت ءَ داخل کناں۔ چی گوشتی؟ واسطہ اے عالمہ گوشتے، اے جاگہ ءَ وتی یلو کن، برو پلان میتگا۔ گڑا ماحول، ترا ماحول شواز کنگی، کجا ماحول ءَ اختیار کناں۔ و پدا اللہ سبحانہ و تعالی ادا فرمائنی، وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا۔ اللہ فرمائنی گوشتے، وہدے کہ تو روچا گندے ٹک کنت، گوشتے آئین راستی نیمگا۔ آئین راستی نیمگا۔ و وہدے کہ ایر روت، آیاں وتی چپی نیمگا کنت۔ علماء فرمائننت، چیا وہدے کہ گار توکا بیانت، اشی معنی آیت ہمشیں، اللہ سبحانہ و تعالی رحمتاں کہ روچ اشانی سرا ترند نبی۔ اللہ امرا، اللہ قدرتا روچ وہدے کہ در کیتیں، وہدے ایر روگتیں، اشان آئے روچ برانز، روچ گرمائش اشانی سرا سک نبیت۔ چیا واب نا؟ چنچو صد سالا واب آ، سہی نہ، اگاں روچ اشانی سرا چو ترند بی بی، آ روچ آیاں بلکہ کشیت، سوچیت تے۔ اللہ قدرتاں، اللہ سبحانہ و تعالی روچ ہمے ڈولا کتگا کہ روچ درائیگ ٹیمبا یا کہ ایر روگ ٹیمبا روچ برانز، روچ سختی، روچ گرمائش آن سرا نبیتیں۔ اے اللہ تقدیر سبحانہ۔ بچا اودا اللہ سبحانہ و تعالی تاکہ سکون سرا بوپساں، گوش ابرے اللہ اشانی ٹپینتا و روچ ہمے ڈولا اشانی واسطہ مسخری کو کہ اشان ہچ نقصان مداں۔ ہمے ڈولا منی دوستاں، اگر تو اللہ راہ سبحانہ و تعالی اختیار بکنے، اللہ درو چیزاں تئی واسطہ مسخر کن۔ چہ درو اللہ دستا آیاں۔ اے گار توکا آیاں، چہ لوگ، وتی لوگ، وتی محل، وتی جاگہ یلو اش کتاں، بلے اللہ سبحانہ و تعالی درو چیزاں مسخر کنگا ہمے واسطہ وہدے کہ اللہ راہ اختیار اش کتا۔ اللہ فرمائنی، وهم في فجوة منه، گوشتے آ گار توکا پراہیں جاگہ یا۔ ذلك من آيات الله، یہ گوشتے اللہ نشانیہ۔ اللہ فرمائنی، اللہ نشانیہ سبحانہ و تعالی۔ من يهد الله فهو المهتد، آ مردم کہ اللہ رہشونیہ بکن، آ ہدایت سرائیں۔ و اللہ سبحانہ و تعالی آ مردم کہ گمراہ بکن، کس آئی رہشونیہ نکن۔ نگندے چشیں دوستے کہ آئی ہدایت راہ پیش بداری یا کہ آئی رہشونیہ بکن۔ اے درو اللہ سبحانہ و تعالی دستائیں۔ انسان ہدایت، انسان گمراہی، درو اللہ دستائیں۔ بلے ہنچو مگو مردم چے کنگی؟ ترا اسباب زیرگی، ترا وتی کوشش کنگی۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمانی، وتحسبهم أيقاظا وهم رقود۔ اللہ فرمانی، گوشتے تو گمان کنے آ آگہاں بلے آ واباں۔ بزاں اگہ تو بگندئے ہمے نوجواناں تئی خیالاں آگہاں، بلے آ واباں۔ اللہ فرمانی۔ علماء لہتے فرمانی گوشنتی شانی چم پچ بیتگاں۔ ہمے ٹیمہ کہ وپتگاں، ادا گار توکا چمش پچ بیتگاں۔ تفسیراں لہتے ذکر کناں علماء کہ چمش پچ بیتگاں، اللہ ہمے واسطہ ادا گوشگائیں، گوشتے اگہ تو بگندئے تئی خیالاں آ آگہاں بلے آ واباں۔ ونقلبهم ذات اليمين وذات الشمال۔ اللہ فرمانی گوشتے ما آئیں لیٹینے چپ، راستی و چپی نیمگا۔ آ واباں۔ اللہ لیٹینیت راستی و چپی نیمگا۔ چی واسطہ ادا تفسیراں اتکا؟ گوشتے تاکہ زمین ہاک آئین جانا موا۔ چیا؟ چنچو 300 سال و چیزی واباں، اگاں یک نیمگی بوپسنتے، مثلاً راستی نیمگا یا کہ چپی نیمگا، اگاں دل برزا بوپساں، زمین ہاک آئین وا۔ گڑا اللہ سبحانہ و تعالی فرمانی، گوشتے ما آئین لیٹینے، آ صحیح نہ، گوشتے ما آئین لیٹینے راست چپی نیمگا۔ و ابن عثیمین ادا ذکر کنتے یک حکم فقہی، علامہ الفقیہ ابن عثیمین رحمہ اللہ تعالی گوشتے، ادا شیا چی زیرگ بیتے، آ مردم کہ وابے ہرچ الفاظ ہبری چیزے کنتے، آئیے ابرانی سرا احکام ہچ جاری کنگ نبی۔ گوشتے، اگر مردم وابے وتی جن طلاقاں بدا، وابے گوشتے، جن طلاق ہیں، برو تا طلاق دات، کلام طرف برا۔ جنا بیزار کتا نا، دیمے بلکہ ہچ گوشت نہ کنی وابے۔ گوشتے، من ترا طلاق دات، کلام ترا برا۔ چی طلاق کپاں؟ ہاں۔ چی گوشے شما؟ یعنی وابی، ما گوشی وابی۔ وتی اختیار نہیں نا۔ ہاں، و دا ہمیں ابن عثیمین ہمیں شیا چی زیرے گوشتے نقلی، اللہ گوشتے ما آیا لیٹینے راست و چپی نیمگا۔ چی آ وتی اختیار نہیں، آ وابی۔ ادا ہرچ الفاظی بوشی، کفری الفاظی یا کہ طلاق بدا کہ ہچ نہ کپنتے۔ چی آ وتی اختیار نہیں نا۔ فرمانی، وكلبهم باسط ذراعيه بالوصيد۔ گوشتے، و آیانی کچکا وتی دوئیں دست چیر کتگا ہمدا گار دروازگے دپا۔ کچک بھی وپتا گوننگو۔ چی کچکے ہمراہش بیتے۔ ادا منی دوستاں، سبحان اللہ، بچار، اچ کچک یک نجسیں چیزے۔ شرے؟ بلے اللہ سبحانہ و تعالی کچک نام دا قرآن کتا و شانی برز کتا چیا؟ شریں مردمانی ہمراہ بیتا۔ وہدے کہ شریں مردمانی ہمراہ یا نیک و صالحیں مردمانی ہمراہ یا اللہ آئی ذکر قرآن کتا، اشی الفاظ تو وانے ترا اجر رسی، داں قیامت روچے اشی الفاظ وانگ بنتے۔ اچھا کچکے نجسے۔ بلے وہدے کہ نیک و صالحیں مردمانی ہمراہ، اللہ آئی شان و آئی ذکر برز کو۔ و ہمے ڈول منی دوستاں علم۔ چہ یکی ترا اولی چیز ہمشی مردم باید علم حاصل بکن، علما گوں اللہ سبحانہ و تعالی انسان برز کن۔ ایوکا انسان نہ، ہر چیزا۔ کچک، ہم شکار کچک، تازی کچکی۔ اللہ سبحانہ و تعالی فرمائی سورة المائدہ، مکلبین تعلمونہن مما علمکم اللہ۔ اللہ فرمائنی بزاں ہمے کچکاں کہ شما سکارینے، ہمے تازی شکار کچکاں، گوشتے، اگاں یعنی ہنچیں کچکے تو سبق داتا تو سکارینتا کہ شکار بکن، اے وہدی کہ شکاری گرتے، تئی واسطہ جائزیں بوری۔ تازی کچک۔ لیکن ترا دگہ کچکے گونے، مثلاً ہمے لوگ دپی کچکا مردماں گونے، اے کچکا وہدے کہ شکاری گئے، کرگوشکے گپتے یا دگہ چیزے، جائزے ورئیے؟ چیا؟ آ تازی بھی کچکے، اے بھی کچکے۔ بچا آ متعلمیں کچکے، وہدے کہ آ کچکا علم حاصل کو، آئی شکار بھی جائز ہیں۔ علم برز کنتے۔ انسانی بکنے شر یا دگہ چیزے بکنے شر، کچکے اچھا، اے بھی کچکے، بلے اے چیے؟ اے کچکا علم حاصل کتا۔ شکارے۔ اللہ فرمائے، مکلبین تعلمونہن مما علمکم اللہ۔ تازی کچک وہدے کہ تو رائے دے، بسم اللہ کنے، شکار گیپت، تئی واسطہ جائزیں بورے، لیکن دگہ کچک انا۔ ادا ہم، یا کہ نیک و صالحیں مردمانی ہمراہی اللہ انسان برز کنت۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، کل امرئ مع من احب، تو ہرچی دوست دارے، ہرچی ہمراہ بے، قیامت روچا اللہ ترا ہمائیں ہمراہ کن۔ و ہنچو اتکا حدیثاں شما زانے کہ علمی حدیثاں، دین ہرچی کہ تفسیر حدیثاں، اللہ ذکر حدیثاں، ادا ملائکت کاینت نندنت۔ ہاں، اے مجلساں مبارکیں، ما انشاءاللہ دعا کنیں کہ اے مجلساں بھی ہمے ڈولا پرشتہ اللہ ملائکت موجود ہیں۔ ملائکت وہدے کہ رونت برزا اللہ کرا، گوشتے شما کجا بیتگے؟ گوشتے ما اتکگیں فلاں مجلسا چہ تئی ذکر بیتا۔ اللہ فرمائے، گوشتے چے لوٹاں؟ گوشتے تو بہشتا لوٹاں۔ گوشتے من بہشت دیتگے؟ گوشتے انا۔ گوشتے چطور گڑا اگہ بگندنتے؟ پرشتہ فرمائے، گوشتے یا رب اگہ بگندنتے گڑا گیشتر آئی طلبہ کناں۔ گوشتے چے دگہ لوٹاں؟ گوشتے آ لوٹاں تو برکینے و پناہ بدیے چہ دوزہا۔ اللہ فرمائنے من دوزہ دیتگے؟ گوشتے انا۔ گوشتے چطور گڑا من دوزہ اگہ بگنداں؟ گوشتے گڑا گیشتر ترسیت و گیشتر عمل کننتے تاکہ تو آیاں برکینے و پناہ بدیے چہ دوزہ عذاباں۔ گڑا اللہ فرمائنی، گوشتے ما شمارا گواہ کناں کہ ما اشانی گناہ بخشتگ۔ ما اللہ دعا کناں کہ مئے شمئے گناہاں اللہ ببخشیت۔ گڑا گوشنت پرشتہ، گوشتے یا اللہ پلانی یکے موجود بیتا، اتکا انچو کاری بیتگے نشتا۔ ہاں، ہنی گوزگاہیں مثلاً مردمے کاری کہتے، کاری ہستیں ہم دے، گوشتے یا اللہ یکے گون بیتا، اے نیاتک علم واسطہ، اے بس انچو گون بیتا۔ گڑا اللہ سبحانہ و تعالی فرمانی، اولئک لا یشقی بہم جلیسہم۔ گوشتے ہنچے مجلساں و ہنچے مردماں اشانی گوما ہرچی کہ بنندے گوں، آئی گناہاں بھی من بخشاں، بلے کاری واسطہ اتکا۔ گڑا منی دوستاں، ادا من مقصد ہمیں کچکے، شر کچکے منی دوستاں، ٹیم چنچ کہ من لوٹیں ٹیم باز برو۔ چنچو وقت چنچو بیرو؟ 45۔ چیا من لوٹیں کچ وہدے کہ ما کچکاں، کچکے چی، شر کچک منی دوستاں، انچو شما زانے کچکے دارگ جائز نہیں۔ کچکے دارگ جائز نہیں کہ مردمے گوشی من شوقیں موت لوگا کچکے کاراں، جائز نہیں، حرام ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشتے، من اقتنى كلبا نقص كل يوم من اعماله قراط۔ گوشتے آ مردم کہ کچک داریت، ہر رو آئیے نیکیاں و آئیے ثواباں قراطے کم بی۔ لہتے علماء گوشن، گوشتے قراط جبل احد ڈولیں، چہ جبل احد چینچکے ہمینچو ثواب تئی ثواباں چی چہ اجراں کم بی۔ ہرچی کہ تو عبادت کنگائے، وہدے تو کچکی دارے، اللہ تئی ثواباں کم کنت اجراں۔ جائز نہیں، گناہ، مزنی گناہ کبیرہ۔ و حدیث اتکا آ لوگا گوشتے کہ کچک ما، اودا ملائکت داخل نہ با، پرشتہ داخل نہ بنتے۔ مگر سئے کچک، سئے قسم کچک جائز ہیں۔ یکی گوشنتے کلب الصید، تازی کچک، شکار کچک، اے جائز ہیں۔ یکی کلب الحرث، ہمیں لہتیاں باغ ہستیں، کشت و کشار، ڈگار ہستاں، کچک داریتے تاکہ دلوت و چیز میانتے، اے باغ خراب مکناں، کشت و کشار خراب مکناں۔ و سیمی کلب الحراسہ، یکے ترسیت، مثلاً دزاں، ہنچی جاگہے معروف ہیں کہ واقعی دزاں و گنڈہ چیناں کچکے ایر کا کہ دز و گنڈہ و چین میاینتے دزی مکناں۔ اے سئیں کچک جائز ہیں۔ کجام؟ ہاں۔ کلب الحرث او مزرعہ، زراعہ واسطہ ڈگاری چیزے ہستے۔ دومی شکار کچک، ہمیں تازی کچک و حراسہ واسطہ، کلب الحراسہ۔ و پدا اللہ سبحانہ و تعالی دا فرمائنی، لو اطلعت علیہم لولیت منہم فرارا ولملئت منہم رعبا۔ اللہ فرمائنی گوشتن، اگاں تو چک بجتیں و بدیتینا، گوشتیں تو وتی پشت تاب داتگا و تئی دل پر بیتگا چہ اشانی ترسا۔ بزاں اللہ علماء گوشان اشانی سرا یک ہنچیں بیمناکی، بیمناک کتگ اتاں تاکہ ہچ شان نزیکا میتیں۔ مردمے، مثلاً، دلوتے، رسترے، چیزے، ہنچیں بیمناک وڑے اللہ کتگ اتاں تاکہ ہچ شان نزیکا اتک مکن۔ اللہ پرمانی، وكذلك بعثناهم ليتساءلوا بينهم۔ اللہ پرمانی گوشتے، ما پدا پاد کتاں تاکہ وت موتا ای جست بکننتے۔ قال قائل منهم كم لبثتم۔ ای پاد اتکانی، اللہ پاد کتاں۔ نی وت موتا حبر لگتاں، گوشتے، ما چنچو وقت بی مارا، ما دیں گارا۔ قالوا لبثنا يوما أو بعض يوم۔ گوشتے، مارا یک روچی بی، یک روچی کمتر ما دا گارا اتکگی۔ قالوا ربكم أعلم بما لبثتم۔ گوشتے، شمئے پروردگار، شمئے رب شتر زان، شمارا چنچو وقتیں شما اے گارے توکائے۔ فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا۔ گڑا گوشتے وت موتا کہ یکے راہ بدیے تاکہ مئے واسطہ ورگی کاری، انچو ما گوشتگا شروع قصہ یا، وت موتا گوشتے یکے راہ بدیے کلداراں گوں شہرا، مئے واسطہ ورگی بچاریت تے کجام شتریں و پہکتریں ورگا مئے واسطہ ورگی بیاری۔ وليتلطف ولا يشعرن بكم أحدا۔ گوشتے ہمے ڈولا بروت، کس آئی حالا سہی مبیت۔ ہمے ڈولا بروت، ہمے ورگ کاری شما واسطہ، کس آئی حالا سہی مبی۔ إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا۔ گوشتے اگاں شما حالا سہی ببنت، چی آیاں گوشتہ، ما نوکی ہنی صحبہ وپتگیں، بیگہ پاد اتکگیں۔ گوشتہ اگاں شہر مردم شما حالا سہی بباں، شمارا سنگسار کننتے، یا کہ شمارا پدا واپس کنن، پتریننتے وتی دینا، گڑا شما کدی بھی کامیاب نہ بے و راستگار نہ بیت۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمانی، وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها۔ اللہ فرمانی، گوشتے ما ہمے ڈول اے مردم آئین حالا سہی کتاں۔ چیا؟ انچو ما گو شہر مردم سہی بیتاں۔ اللہ فرمانی، گوشتے ہمے ڈول اے مردم ما اشان حالا سہی کتاں تاکہ بزاننتے کہ اللہ وعدہ حق و قیامت آئیگی۔ اللہ کسانی مثالی داتا نا، چہ انچیں اشان چی ظاہریں کہ آ وقتی مردم بیتگاں، ہما کہ اولی اشانی بادشاہیا اشانی مردم اتاں، زنا آیاں ایمان نیارتا کہ قیامتی ہا، قیامتا اللہ انسانا پدا زندگ کن، پدا حساب داد بیتیں، لہتے بہشتا رو، لہتے دوزہا۔ اللہ فرمانی، گوشتے ما اے ہمے واسطہ اشانی حال ما سہی کتاں تاکہ بزاننتے کہ اللہ وعدہ حقیں و قیامت آئیگی۔ بچا اللہ پیش دارگے کہ ما اے چینچو سالا واپیں تو پدا زندگ کتاں، ہمے ڈولا انسان وہدے کہ مریت ما آئی قیامت روچا پدا زندگ کناں۔ إذ يتنازعون بينهم أمرهم۔ اللہ فرمائنی گوشتے ہمے مردم جیڑہ لگتاں وت مہ وتا۔ ہبر لگتاں کہ چینچو سالے ایشاں، چینچو وقت نے اے گار توکایاں۔ پدا گوشتے، فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم۔ لہتی انگو بیا ایشانی سر یک لوگے بندے۔ یک لوگے، یک جاگہے ایشانی سرا بندے۔ ہنچو مگو وہدے کہ شتاں گار نیمگا درو پدا ہمدا مرتاں، ایشانی گار بند کتے۔ لہتی انگو بیا ایشانی ہمے جاگہ یک لوگے بندے۔ قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا۔ و گو ہمے مردماں کہ جیڑہ گیش بیتاں کہ ایشانی سرا ما یک سجدہ جاگہے یا کہ یک مسجدے بندے۔ ایشان سرا چیے بندے؟ مسجدے بندے۔ شر، اشیا چی ظاہر ہے کہ ہل جائز ہے، اے ڈول مثلاً قبرانی سر مسیت بندگ، گڑا ادا اللہ گوشگا ہیں اے چیزا۔ ہاں؟ جی، ایشی توکا ہچ دلیل نیست ہیں۔ چی لہتے قبر پرست ہمشی چی دلیل زیراں کہ جائز ہیں قبرانی سرا مسیت بندگ۔ بلے اے اولی چیز اللہ ادا مارا گوشگائیں کہ آ زمانگا اے مردماں اے ڈولا گوشتا۔ ایشی توکا نیست کہ جائز مسیت بندگ۔ و اگاں پیسریگیں شریعت جائز بیتا، بلے مئے شریعت ہنچیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم بازیں اتکگاں کہ جائز نہیں۔ مسیت بندگ قبرانی سرا جائز نہیں۔ یا کہ مسیتانی توکا مردم کل کنگ جائز نہیں۔ شر گڑا نبی صلی اللہ علیہ وسلم مسیت۔ شما وہابی نہ مننے۔ شما ملکا وت نبی صلی اللہ علیہ وسلم مسیت، قبر مبارکیں مسیت توکائیں۔ ہاں؟ احسنت۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی مسیت دفن کنگ نہ بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی لوگا، وتی حجرہ بی بی عائشہ دفن کنگ بیتا۔ وتی لوگا دفن کنگ نہ، مسیت دفن کنگ نہ بیتا نبی صلی اللہ علیہ وسلم۔ وہدے کہ وقت گوستاں، مثلاً عبدالملک بن مروان دورہ، مگہ بے حال نہاں، مسیت پراہ کنگ بیت، گڑا نی حجرہ توکا اتک مسیت۔ چیا نبی صلی اللہ، اے مسیت بیتا، اے رسول اللہ لوگ بیتا۔ دروازگی رسول اللہ ہمے بی بی عائشہ کمرہ، رسول اللہ ڈائریکٹ درتکا کمرہ چی پترتا مسیتا۔ ہمے کمرہ توکا نبی صلی اللہ علیہ وسلم دفن کنگ بیت۔ پدا ابو بکر دفن کنگ بیت، پدا عمر دفن کنگ بیت، درو بی بی عائشہ کمرہ۔ وہدے کہ عبدالملک بن مروان دور بی، اے مسیت پراہ کن۔ نبی صلی اللہ علیہ وسلم ہرچی کہ جنینان لوگ باں، اے گڑا نی درو کائنت مسیت توکا باں۔ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم مسیت، قبر مسیت توکا بی، اچھا رسول اللہ مسیت دفن نہ کتگے۔ صحیح حدیث ہستے نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجد۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتا اللہ لعنت کتگا یہود و نصارى کہ آیاں وتی پیغمبرانی قبر مسیت کتگاں و سجدہ جاگہ کتگاں۔ و بی بی عائشہ حدیث اتکا صحیح مسلمہ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ موتانی بی ہمیں گوشتگے، الا ان من كان قبلكم يتخذون قبور انبيائهم مساجد، الا انی انهاكم عن ذلك۔ نبی صلی اللہ علیہ وسلم موتانیا وتی گوشتے کہ ہرچی کہ شمار چہ پیسر قوم بیتگاں، وتی پیغمبرانی قبر مسیت کتگنت، عبادت جاگ کتگنت و سجدہ جاگہ کتگاں، من شمارا منع کناں، اے چیزا مکنے۔ بی بی عائشہ فرمائنی، ہمیں واسطہ رسول اللہ وتی لوگا دفن کنگ بیتا، مسیت دفن کنگ نہ بیتا۔ چہ جائز نہیں۔ علماء فرمائنتے گوشتے، شر اگاں ما، او آ مسیت توکا کہ قبر ہستے، اودا نماز وانگ بھی جائز نہیں۔ شر ما چی بکنیں اگاں ما دی مسیت قبر توکا ہیں، ہل قبر چست کنگ بی بی یا کہ مسیت پروشگ بی بی، چی کنیں؟ مسیت توکا ہیں۔ نماز نہ بی۔ مسیت تو قبر ہا، انگو مسیت نماز نہ بی، جائز نہیں۔ علماء گوشاں چارگ بی۔ اگاں اولی مسیت بندگ بیتا، رندا قبر یا آرتگے یکے آئی توکا کل کتگے، گڑا قبر کشگ بی بی۔ مسیت پیسرا موجود بیتا۔ اگاں انا قبر موجود بیتا، رندا ای سر مسیت بستگے، گڑا مسیت پروشگ بی بی۔ ڈنائی پرواہ نیست۔ جائز، جائز نہیں۔ بلے ایشی حکم یہ نہیں، یعنی مسیت توکا نہیں، مشکل نہیں، نماز و چیزا۔ من زاناں تو کجا پہ گوشگا۔ باز است، ہاں۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمائنی، سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب۔ اللہ فرمائنی، اے وہدے کہ مردم ہمیں جیڑہ لگتاں، لہتے گوشنتے آ سیاں، ہمیں بزاں ورنا سیاں، آیانی چارمی کچکیں۔ و لہتے گوشاں پنچاں، آیانی ششمی کچکیں۔ رجما بالغیب، رجما بالغیب چی ایں؟ ہمشی کہ شپا سنگ چگل داں۔ نشانہ جنگ واسطہ، نشانہ نگندی، بس ہنچو سنگ چگل داں۔ رجما بالغیب۔ بزاں اے ہنچو جیڑہ کنگے، اشان کرا ہچ دلیل نہیں۔ بس ہنچو چو آ مردم کہ گوشتہ من نشانہ جناں سنگ چگل داں شپا، ہچ نگندگائیں۔ اے ہمیں ڈولا، اے کہ گوشگیاں سیاں، چارمی آیانی کچکیں، آ گوشگیاں کہ پنچاں، و آیانی ششمی کچکیں، اے ہمیں سنگ چگل دئیگ ء معنی۔ شپا تو سنگ چگل دئے کہ من نشانہ جن، نشانہ نگندے، اے ہمیں ڈولیں بزاں اشان ہچ دلیل نہیں۔ پدا اللہ فرمائنی، ويقولون، کجا شو؟ ويقولون سبعة وثامنهم كلبهم۔ اللہ فرمائنی گوشتے لہتے گوشگایاں کہ ہپتاں و آیانی ہشتمی کچکے۔ بچا اللہ اولی دوئیں ذکر کتاں، گوشتے لہتے گوشاں سیاں آیانی چارمی کچکے، لہتے گوشاں پنچاں آیانی ششمی کچکے۔ چی گوشتے؟ گوشتے سنگ چگل دئیگیں شپا۔ پدا آخری وہدے کہ الفاظ ذکر کو، گوشتے لہتے گوشنت ہپتاں، آئینی ہشتمی کچکیں، اللہ پدا ادا ہچ نگو۔ علماء فرمائنے گڑا اشی معنی ہمشی ہپتاں، آئینی ہشتمی کچکیں۔ اگاں اے قول صحیح مبیتیں، گڑا ادا بھی اللہ گوشتگا کہ اے ہما سنگ چگل دئیگیں شپا، سنگ شپا نشانہ جنگیں۔ اللہ ادا ہچ نگو۔ اشی معنی ہمشی ہپت بیتگاں و آئینی ہشتمی کچک بیتا۔ اللہ فرمائے، قل رب اعلم بعدتهم ما يعلمهم الا قليل۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مخاطبہ کنگے، تو بگوش کہ منی پروردگار زانتے آ چنچو بیتگاں و کم مردم آیاں زاننتے، گیشتر علم نیستیں کہ آ چنچو بیتگاں۔ و فلا تمار فيهم الا مراء ظاهرا۔ کہ تو باز گوشتے ایشان گوما جیڑہ مکن اے مسئلہ یا۔ باز مناقشہ و جیڑہ مکن ایشان اے مسئلہ یا۔ مگر ہما سری خبر ہنچو خبر کنے گوما، بلے جیڑہ مکن اے مسئلہ یا۔ ولا تستفت فيهم منهم احدا۔ و کسا جست مکن اے بارہ بھی۔ خلاص، اللہ وحی سر نازل بیتا، اللہ ترا گوشتا پورا قصہ، دگہ کس اے چیزا جست کنگ نہ لوٹی مسئلہ۔ ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا۔ و ہچبر یک کاریا چوش مگو کہ باندا من اے کارا کناں۔ الا ان یشاء اللہ، بلے بگو ان شاء اللہ من اے کارا کناں۔ چہ ہمے واسطہ نبی ما چے گوشتگا شروع قصہ یا؟ سبب ایشان نازل بیگی سورت چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جست کتے رسول اللہ چی گو؟ گوشتے من شمارا باندا جواب دے، نہ گوشتے ان شاء اللہ۔ ہمے واسطہ 15 روچہ وحی نیاتک۔ گڑا اللہ ادا گوشگا، گوشتے مگو باندا من اے کارا کناں، بگو ان شاء اللہ۔ واذكر ربك اذا نسيت وقل عسى ان يهديني ربي لاقرب من هذا رشدا۔ و اگاں بے حال بیتے گڑا وتی ربا یاد بکن و بگو منا امید ہے کہ اللہ منا سبحانہ و تعالی ہدایت دنتیں و شریں راہا منا بزاں پیش داریت۔ و ادا بھی کہ اے ذکر کننتیں قصہ یا نبی سلیمان علیہ السلام۔ نبی سلیمان باز جنین بیتگاں، لہتے گوشاں 100 و لہتے گوشاں 100 ءَ گیش۔ یا روچے نبی سلیمان گوشی، گوشتے مرچیگیں شپا ما درستیں جنینان کرا وتی رواں۔ لہتے روایت اتکا مرچی ما شپا 70 جنین کرا رواں، لہتے اتکا 80، لہتے 100۔ گوشتے ما درستانی کرا اشانی رواں، مرچی شپا درستیں جنینان کرا رواں و درو جنین چک یک یک مردین چکی کاراں جہاد کننتے اللہ ناما۔ نہ گوشی ان شاء اللہ۔ و لہتے روایتاں کہ مردم وجود بھی کر رہی، گوشتے بگو ان شاء اللہ، نہ گوشی ان شاء اللہ۔ گڑا اللہ سبحانہ و تعالی قدرت یا جنینی چک نیاری، مگر یا جنینی یا چک کاریتیں چلگ بھی و پوریں چکے نہیں، یعنی چو چونڈے چکیے۔ اللہ سبحانہ و تعالی نہ گوشتے ان شاء اللہ نا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیث آتکا گوشتے اگر نبی سلیمان بگوشتے ان شاء اللہ، گڑا اللہ آئی 100 مردین چک داتگا۔ تو اللہ ادا بھی گوشگائیں کہ کارا مگو کہ باندا من چو کناں، بگو ان شاء اللہ۔ اللہ ادا فرمانی گوشتے، ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا تسعا۔ اللہ فرمانی تے آ گوشتے 300 سال ما گارا توکا موجود بیتاں و زیادہ 9 سال۔ چنچو سال؟ 309 سال بزاں گار توکا بیتاں۔ خیال بکنے، 309 سال گار توکا وپتاں۔ کہ اللہ قدرت سبحانہ و تعالی۔ قل اللہ اعلم بما لبثوا۔ تو بگوش کہ اللہ زانتے آ چنچو مدت موجود بیتگاں گارا۔ له غیب السماوات والارض۔ ہرچی کہ چیریں حبراں زمین و آسمان توکا درو اللہ کرا ہیں۔ بزاں اللہ درو چیزاں زان سبحانہ و تعالی۔ اللہ چی ہچ چیز چیر نہیں۔ ابصر به و اسمع، ابصر به و اسمع، آ جوانتریں اشکنوکیں و گندوکیں۔ اللہ سبحانہ و تعالی ہچ آئی چی چیر نبی۔ ما لهم من دونه من ولی، و نیست مددگار بغیر ہمایا۔ ولا يشرك في حكمه احدا، و اللہ وتی حکمان توکا کسا شریدار نکن۔ حکم یوکا اللہ گے سبحانہ و تعالی۔ واتل عليهم، واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته۔ گوشتیں و تلاوت بکن ہما کتابا کہ تئی نیمگا وحی کنگ بیتا، بزاں اللہ قرآن۔ و کس اللہ کلاما و خبراں بدل کت نکن۔ ولن تجد من دونه ملتحدا۔ و ہچبر کس ترا پناہ دات نکنتے بغیر اللہ۔ بزاں اللہ چیزے بلوٹی اللہ کن۔ اللہ چی کس بچت نہ کن، کس ترا پناہ دات نہ کن۔ ہرچی اللہ بلوٹی آ چیزا کنتے سبحانہ۔ پدا منی دوستاں، ادا آخری ءَ بچارے، اے فتنت ہنی نا مزنیں دینے۔ اے فتنت ءَ چی مستریں چیز چے ترا روکینیت؟ ما گوشتگا تفسیر، بلے اللہ ادا گوشگیں وہدے قصہ انی خلاص بیت۔ انی ادا اے گار قصہ خلاص بیت، اللہ انی ادا فرمانی، گوشت، واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه۔ اللہ فرمانی گوشت، ہور بکن وتارا گوں ہماہاں کہ صحب و بیگاہ اللہ توار جننت۔ گوشتے وتارا صبر بکن گوں ہماہاں کہ صحب بیگاہ اللہ نامہ گراں، اللہ ذکرہ کناں، اللہ توار جننت۔ یریدون وجهه، آ اللہ لوٹنت، بزاں اللہ بہشت لوٹاں، آ مخلصاں، اللہ عبادت کناں، بزاں وتارا نیک و صالحیں مردمان گوما بکن۔ کیا اللہ گوشگائیں؟ نبی صلی اللہ علیہ وسلم، آ کہ پیغمبریں۔ اللہ فرمانی گوشتے تو وتار صبر بکن، وتار بدار ہمایانی گوما کہ صحب بیگاہ اللہ توار کننت، اللہ رضامندی لوٹنت۔ ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا۔ و اللہ فرمانی گوشتے وتی چما چہ آیان چہ تاب مدے، دنیا زیب و زینتاں لوٹے۔ بزاں دنیا رندا مکا۔ دیندارانی گوما وتارا بدار، نیک و صالحیں مردمانی گوما، طالب علمانی گوما وتارا بدار۔ چی حقیقت دنیا اللہ ہم انسان ہمیں چیز تر روکینیت۔ انچو ما گوشتگ مردم ایمان پختہ بیتیں دیندارانی ہمراہیا، مردم اعمال شر بنت۔ اگاں تئی توکا انسان کمزوری بیتے تو وہدی گندے پلان براتا، پلانی مرچی پشنبے روچ روچگیں، پلانی قرآن حفظ کنگائیں، پلانی طالب علمی، ادا تئی ایمان مضبوط بی۔ تو شاید نہ من بھی ہمشان ڈول باں۔ اگاں انسان شان دیر بہ بیتے، کمزور بی۔ وہ ہنچو ما شروع گوشتگا۔ ولا تطع من اغفلنا قلبه عن ذكرنا۔ اللہ فرمائنتی گوشتا، آئیے فرما برداری مکن کہ ما آئیے دل بے سود کتا چا وتی ذکرا۔ چی گوشگائیں اللہ؟ گوشتا، آئیے فرما برداری مکن کہ ما آئیے دل بے سود کتا چا وتی ذکرا۔ چی گوشتی؟ بے سود کتا؟ دل اگاں زبان؟ دل۔ مستریں ذکر گڑا دل ئیگ۔ ادا زبان اگاں ایوکا تو زبان اگوں اللہ ذکر بکنے، تی دل ہچ چینا خیال نہیں، ای ذکر دردہ نہ ہوا۔ منی مقصد اے ذکر دردہ نہ ہوا، اے نہیں کہ ترا اللہ مز و ثواب نہ دا، بلکہ اجر دردہ اللہ ذکر آئے، بلکہ تی دل دگہ جاگہ۔ تو نماز ہے، اللہ ذکر آئے، تی دل دگہ جاگہ۔ نماز خلاص کو، اللہ ذکر آئے، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، تی زبان سرگائیں، چیا؟ تو نی عادت ہے۔ تو آٹومیٹک ہنچو وت تی زبان سریتے، بلے تی دل موجود نہیں۔ ان مستریں ذکر دل ئیگیں۔ گوز دلا گوں اللہ ذکر بکن۔ ہمیں ذکر ترا فائدہ دا۔ ہمیں ذکر ترا اللہ نزدیک کن۔ ہمیں ذکرا گوں اللہ تی سرا راضی بی۔ ہمیں ذکر تی ایمان پختہ کن۔ ہمیں ذکر تی اللہ تی درجہ برز کن۔ اللہ دا ہمیں واسطہ گوشگیں، ولا تطع من اغفلنا قلبه عن ذكرنا۔ اللہ فرمانی گوشتا، آئیے فرما برداری مکن کہ ما آئیے دل بے سود کتا چا وتی ذکرا۔ نگوشت آئی زبان، ان دل۔ چیا؟ نبی صلی اللہ علیہ وسلم چی گوشی؟ الایمان ها هنا۔ اشارہ کو نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ایمان ادائیں دل توکا۔ حقیقت ایمان ادائیں۔ ایوکا ریش نہیں۔ ریش سنت نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ شرے؟ ایوکا شلوار دوشداش لوک کنگ نہیں۔ اے سنت ہاں، ہو، لیکن ادا تئی چی ہیں؟ اے زانے کدی زانگ بی؟ وہدے تنہا ہے تو بے۔ وہدے تو تنہا ہے بے، تئی دستا ہرچ ڈولیں گناہ بیت کن۔ ادا تو بچا تو چطور ہے؟ ادا تو نی وتارا زانے، کل بلوچان کے چنچکا آپ آئے۔ مرچی شما دیما ادا مولے، یعنی عالمی ہم، ہاں، پہریزگار یا تقوادار، یعنی من تو چیزیں بکشم، چا تو نعوذ باللہ۔ استغفر اللہ۔ ہاں؟ لیکن تنہا ہے تو چطور ہے وہدے کہ نندے کمرہ بند کنے کس ترا نگندی۔ موبائل ترا گونے ہر چیز چارت کنے۔ وہدے زرانی معاملہ کاینت مردمانی زر تی کرایاں۔ تو دزت کنے ادا تو چطور ہے؟ ادا گڑا ظاہر بیتے۔ ایوکا اے نہیں۔ زبان بس نہ کن تو برا، نعوذ باللہ، تبزی، انچکے تبزی دستا ہیں۔ ہاں؟ بلے کار، نسأل اللہ السلامة والعافیہ۔ اللہ وت رحم بکن مئے سرا۔ اللہ وت ستر بکن مئے سرا۔ گڑا منی دوستاں، اے قصہ اصحاب الکہف ءِ، و اللہ سبحانہ و تعالی ما دعا کناں کہ مارا شمارا اللہ ثابت بکن دین سرا۔ اللہ مارا توفیق بدنت نیک و صالحیں عمل ءِ۔ اللہ مارا دین اسلام سرا زندگی بداں، ہمے دین اسلام سرا موت بداں، و مارا وتی نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوما قیامت روچا ہور بکاں۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد، وجزاكم الله خيرا.